رندا عیسایا جلیلا ترتاب کرت یہودی آئیے کوشے رنداتا پمشکا نلوٹتی یہودیہ بمانیت انچوش کے یہودیانی کاپارانی اید نزدیک بود عیسائی براتانگو آئیے گوشت ای جاہا بل او یہودیہ برو تا ہما کاران کے تو کنے تی مرید بگندا کسی کے نامداری لوٹیت پچیرکائی کارا نکنت تو کے ای کارا نکنے بل کے سجہین دنیا تر بگندی چیا کے براتا ہم پا یہ باور نیستا عیسایا گو آیاں گوشت انگت آوہد پمن نرستگ بلے پشما ہر وحد شرری دنیا چشما نپرت نکنت بلے چمن نپرت کنت چیا کے ما یہ باروا گواہی دیاں کیا یہ کار سلو گندہ ہاں شما پا یہ ایدہ بروید ما انو یہ ایدہ نیاں چیا کے منی وحد انگت نرستگ عیسایا ای حبر گو آیاں گوشت او جلیلہ منت عیسیٰ اورشلیم روت عیسائی برات کے پا ایدہ اورشلیمہ شتا رندہ یہ جندہم حمودہ شد بلے مردمانی چمدیدہ نہ شد چیروکائی شد ایدے روچاں یہودی آئیے شوہاز آتا او جست پرسش کرت کے آکو جائیں آئیے باروا مردمانی نیاما آپا چیروکائی بازیں گوشگوئی استت لہتیں گوشگات آ شرری مردی دیگا لہتیں گوشگات مردمانا ریپینی تو گمراہ کنت بلے چے یہودیانی ترسا کسیا سرظاہرہ ہچ نہ گوشت ایدے نیامی روچاں عیسیٰ مزنی پرستشگاہ شو تو درس و سبق دیگا گلائش بود یہودیان گو حیرتی گوشت ای مردہ نوان تگ انچو زانتکاری چکو جا آرتگی عیسیٰ آیانی پسوا در رائند ای چیزاں کے من سبق دیاں منی نا چمنی رہ دیو کے نہیں مگاہاں ہر کس کے بلوٹیت خدائے واہگاں سرجم بکاں زانت کے منی سبق خدائے گنت یا من چوت حبر کنا ہر کس کے وط سر حبر کنت پا وطی مزنی پیش دارگا حبر کنت بلے آکس کے وطی رہ دیو کے شان و شوکت لوٹو کبیت تچکی مردمی او آئیا ناراستی نیست زانا موسیٰ یا شریعت شمارا ندات ہما شریعت کے چشمہ کس آئیے سرکار نکنگائیں پچی لوٹت منم بکشت مردمان گوشت ترا جن پرین کئی ترا کشید عیسایا آیانی پسوا گوشت من تہنا یک کاری کرتگ او شما سجہین چو حبکا او حیران منتگت موسیٰ چکانی سنت کنک شمارا دات ہرچند کے ای کار چا موسیٰ بونگیج نبود تگا او چا قومے پہ تو پیرین آنت او شما شبت روچا وتی مردین چوکن سنت کنت نو اگاں پا موسیٰ شریعت نپروشگا شما شبت روچا مردین چوکن سنت کنت چیا منی سرا زہر گپتگت کے شبت روچا یک مردمی پا سرجمی درہ بخشیوں کرتگ ظاہرہ مچارے تو شور مبرت وتی حکم و شوراں پا انصاف بکنت